خانه آب و تشناب شهر خوروغ با مبلغگذاری‌های بانک اروپایی تجدید و رشد از ماه مارت کارهای تعمیر و تجدید آغاز گردیده تا کنون 90% کارهای بنیادی با صفت بلند انجام داده شدند. الکی در آشیانه یکم این بنا کارهای بنیادی با صفت بلند از طرف شرکت شوترانس انجام داده شده، در آشیانه دوم کارهای تعمیری رفته ایستادند. کارهای بنیادی را 20 نفر ساختمانچیان محلی پیش برده با به اتمام رسیدن کارهای بنیادی و تعمیری کارخانه با تمام تجهیزات موثر نیز تامین خواهند گردید. همزمان برای کارمندان خواجگی و منزلی کمونالی شهر خوروغ نیز طبق لایحه مذکور بنای نو ساخته می شود. کنون در این بنا نیز کارهای ساختمانی با مرام جریان یافته. جمعیت شکل کشاده برادران 2020 با تعداد زیاد از 50 نفر ساختمانچیان در اینجا فعالیت دارند. کارهای بنیادی در بنای معماری نیز مطابق نقشه پیش بینی شده جریان گرفته. امروزها ساختمانچیان به بتون ریزی در بنپوش آشیانه دوم آمادگی دیده ایستادند. مسائل ساختمانی از قبیل آهن و سمنت و خشت از شهر دوشنبه وارد میدانچه ساختمانی گردانده شده برای مطابق نقشه پیش بردن کارهای بنیادی مساعدت میکند. در بنای دیگر برای نگهداری نقلیات مخصوص خواجگی منزلی کمونالی نیز کارها با مرام پیش برده شده. در آشیانه دوم کارهای خشتچینی در مهمانخانه، آشخانه و جای دمگیری کارمندان همان صورت دارند. اینچنین دیگر در اینجا نقطه سوزشواری برای نقلیات خواجگی منزلی کمونالی بنیاد میگردد. اما همسازی لایحه‌های اینوستیسیونی در ولایت مختار کوهستانی بدخشان نجیب یمین فرض داشت که بنیاد چنین لایحه‌ها برای بهتر کردن سطح و صفت خدمت رسانی به ساکنان روانه گردیده مبلغ کارهای بنیادی 8 میلیون یورو را تشکیل می‌دهد. لایحه مذکور مبلغ عمومیشون 8 میلیون یورو را تشکیل می‌دهد که از اون 4 میلیونشون قرض‌های امتیازناک هستند و 4 میلیون دیگر مبلغ‌های گرانتی به حساب می‌روند. از این 8 میلیون 4 میلیونشون به کارخانه آب تشناب شهر خوروغ و 4 میلیون دیگر به خواجگی منزل کمونالی رست می‌آید. فعالیت‌های اساسی که در اساس لایحه مذکور عملی کرده شده ایستادند این برقرارسازی کانالیزاسیا با مسافه 12 کیلومتر که از طرف شرکت وطنی و ولایتی مدد عملی کرده شده ایستاده است و به صفت امروزه با مبلغ زیاده از 98,000 دلار امریکایی کار فعالیت‌ها عملی شدند که 60% کار را تشکیل می‌دهد. جز دیگری و کمپانیانت دیگری لایحه این برقرارسازی قبرهای آبگذر و از نوسازی خود قبر به مسافه 14 کیلومتر را تشکیل می‌دهد که از طرف شرکت وطنی تجارت عملی شده ایستاده است و مبلغ عمومی یا تندری لایحه زیاده از 1 میلیون دلار امریکایی را تشکیل می‌دهد و به صفت امروزه 65% کارها در این پروژه عملی شدند. جز دیگر یا کمپانیانت دیگر لایحه این از نوسازی کولهای آبپرتو که از طرف شرکت ولایتی پامیر انرژی سرویس با یک صفت بلند عملی شده ایستاده است و مبلغ لایحه یا تندر کمپانیانت مذکور زیاده از 1 میلیون دلار امریکایی را تشکیل می‌دهد و در اساس نقشه کاری همه این فعالیت‌ها باید تو جشن عمومی ملیمون یعنی 30 سالگی استقلالیت پورا به استفاده داده شوند. همزمان سمت دیگری فعالیت لایحه این از نوسازی کولهای آب ذخیره کننده که از جانب شرکت ولایتی پامیر انرژی سرویس با صفت بلند به مبلغ زیاده از 1 میلیون دلار امریکایی وسعت تازه دارد. باید قید کرد که عین زمان ساختمانچیان در این پروژه با تکنیکای پراقتدار کار نموده ایستاده الکی نصف زیادی کارها به انجام رسانیده شدند. در اساس لایحه مذکور ما در نظر گرفتیم که خود کارخانه وادی، کارخانه آب تشناب شهر خوروغ و خواجگی منزل از نوسازی و تعمیر گنرالی برآورده شود که کارخانه آب تشناب شهر خوروغ با مبلغ 85,000 دلار امریکایی از طرف شرکت ولایتی شوترانس عملی شده است که باید تا آخر ماه سال جاری پورا به اتمام و به استفاده سپرده شود و کارخانه معموری و ماشینسرای برای خواجگی منزل کمونالی که از طرف شرکت برادران با مبلغ 370,000 دلار امریکایی عملی شده ایستاده است تا به امروزه زیاده از 226,000 دلار امریکایی از خود شده 70% کارا را در بر میگیرد. چنانه که در بالا قید نمودم همه این فعالیت‌ها ما باید تو جشنگیری جشن استقلالیت پورا به استفاده بدیم. اظهار منتداری خویش را به مقامات شهر، به مقامات ولایت برای دستگیری نمودن در عملی نمودن فعالیت‌های در بالا ذکر شده ابراز عقیده نموده با باوری کامل گفته میتونم که
در روزهای نزدیک در همکاری زیش و با راهنمایی به وسیله مقامات شهر و مقامات ولایت باز یک چند لایحه اینوستیسیونی در حدود ولایت مختار کوهستان بدخشان راه اندازی خواهند شد. بر اساس اطلاع هماهنگساز لایحه‌های اینوستیسیونی در ولایت مختار کوهستانی بدخشان نجیب یمینов مطابق نقشه تصدیق گردیده تا جشن 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان این انشاءات برای ساکنان شهر خوروغ بسا مهم مورد بهره برداری قرار خواهند گرفت. بانوان ناحیه اشکاشم در همه ساحه‌های مهم خواجگی خلق ناحیه به کار جلب گردیده از آمادگی‌های همه‌جانبه خود بر جشن 30مین سالگرد استقلالیت دولتی ضمن واخری با معاون رئیس ولایت مختار کوهستان بدخشان نظیر امیر بیگزاده اعلام داشتند. معاون رئیس ولایت از سهم و نقش بانوان ناحیه در پیشرفت ساحه‌های اقتصادی و اجتماعی و کشاورزی و صاحبکاری اظهار منتداری صمیمی بیان نموده افزود که از میان بیش از 13000 بانوان ناحیه اشکاشم حدود 20 نفرشان همچون خدمتچی دولتی در ساختار اداره کنی مقامات جای حاکمیت دولتی ناحیه و شاخه‌های آن کار و پیکار می‌نمایند. موصوف همچنین تکلیف به میان گذاشت که صف بانوان در مقامات دولتی ناحیه و ولایت بیش از پیش زیاد کرده شود. قید گردید که پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به مسئله زیاد نمودن صف بانوان در همه ساختارهای دولتی توجه مخصوص روانه نموده به این وسیله همساله با مقصد به شغل فرا گرفتن زنان و بانوان لیاقتمند گرانت‌های مخصوص پرزیدنتی اختصاص داده می‌شوند که توسط این گرانت ها صف بانوان صاحبکار سال از سال در کشور رو به افزایش نهاده است. نظیر امیر بیگزاده معاون رئیس ولایت مختار کوهستان بدخشان جهت سم نظر از گذاشتن زنان و بانوان ناحیه در پیشرفت ساحه‌های معارف و تندرستی اظهار سپاس نموده افزود که با مقصد هرچه بیشتر فرا خواندن دختران و جوانان ناحیه‌های دوردست کشور کوتاهای پرزیدنتی جدا کرده می‌شوند که توسط این کوتاها جوان پسران و جوان دختران ناحیه‌های دوردست مملکت امکانیت پیدا نمودند که بعد ختم تحصیل میانه در مؤسسه‌های عالی تعلیمی قلمرو کشور تحصیلشان را ادامه دهند. پری غلام ایدر و اجرا کننده وظیفه مدیر شعبه کار با زنان و عائله مقامات اجرایی حاکمیت دولتی ولایت اید به نقش زنان در تعلیم و تربیت نسل نو است و در روحیه خودشناسی تربیت نمودن آنها را به بررسی گرفته قید نمود که بانوان فعال ناحیه نیز آماده هستند تحت سیاست خردمندانه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بهره شکوفایی و آبادی هر گوشه کشور سهمگذاری نمایند. معاون رئیس ولایت مختار کوهستان بدخشان نظیر امیر بیگزاده وابسته به وسعت کارهای آبادانی رشد هنرهای مردمی و در سطح سزاوار تجلیل نمودن 30مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان مراق ظاهر نموده بانوان ناحیه را موظف نمود که برای در سطح ضروری تجلیل نمودن جشن ملی چاره‌جویی نمایند. بعد ملاقات با بانوان معاون رئیس ولایت با خبرگیری بانوی سالخورده ناحیه زلیخا تردی برفته این مادر 93 ساله را با کمک وقته دستگیری نموده و کتاب علامه باباجان غفورov تاجیکان را برایشان تقدیم نمود. رئیس‌ها در سراسر جمهوری و من جمله ولایت مختار کوهستانی بدخشان جشنواره 110 سالگی یکی از نابغه‌های عرصه ادبیات تاجیک و صاف صلح و دوستی میرزا ترسنزاده تجلیل می‌گردد. در این راستا در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 2 ناحیه رشدقلعه نیز چهاره‌بینی دایر گردید که در آن خوانندگان و آموزگاران مؤسسه شرکت ورزیده با سخنان خود بزرگی استاد را ترنم نمودند. گفته شد که در برابر صدرالدین عینی سردفتر ادبیات معاصر تاجیک و علامه باباجان غفورov مؤلف کتاب بزرگ تاجیکان شخصیت دیگری که در تشویق و ترغیب صلح و دوستی و به همایی خلقیت ها سهم ناگزیر گذاشته است شاعر وطن پرور میرزا ترسنزاده محسوب می‌یابد و این است که سال 1997 با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به این ابرمرد ملت عنوان فخری قهرمان تاجیکستان داده شد. اشعار میرزا ترسنزاده خیر سیرمحصول است. یعنی میرزا ترسنزاده تمام هستی حیات خود را به اشعار و ایجادیات بخشیده است. کنون که وی در ایام خردسالی از مادر خود یتیم مانده بود و این ایامی که یعنی وی از مهر محبت مادر خود در کنار مانده بود و در شعر طفل ماندم از تو مادر روی تو در یاد نیست، قامتی تو روی تو ابروی تو در یاد نیست، در سراغت میزنم خود را به هر یک کو در چون که تا امروز مادر روی تو در یاد نیست و بیشترین اشعار او به موضوع صلح دوستی بخشیده شده است. در جریان چهاره‌بینی خوانندگان از ایجادیات میرزا ترسنزاده پرچه‌های شعری را قرائت نمودند. پدر میزر نشسته نزد فرزند ورق زرین کتابی حکمت و پند به او میخوان در سینه جوانی
سراسر داستانی قهرمانی گاهی از مردی فرعون میخواند، گاهی از خسروی بیداد میخواند، گاه از وجدان لیلی گوهر پاک، گاه از فریاد مجنونی جگرچاک. کودک نگشت با قوطه خود در خیابانی لبی بحری کبود. می توانستی در چشمان او پی بری از مقصدی پنهان او. می دوید آن هر طرف با جست و جهد، سوی هر یک را گذر آورده رو. آگهی می داد سیمای پسر کامد از آنجا وی از ملکی دیگر. او نریزانده است خونی ناف خود در همین شهری لبی باری کبود. برگزاری چاره‌بینی ها اوید به گرامی داشت ادیبان و بزرگان ملت در مؤسسه های تعلیمی برای آشنایی خوانندگان با آثار نیاگان و احترام گذاشتن به ارزش های معنوی مساعدت خوب دارد. майдони исмоили сомонӣ воқеъ дар маркази шаҳри хоруғ яке аз ҷойҳои тамошобоб ва макони фароғати меҳмонону сокинони шаҳри хоруғ ба шумор меравад. ҳар шомгоҳон дар ин ҷо сокинони шаҳр бо илҳом аз фазои ободу ваҳдаторои кишвар гашту гузор доранд. имрӯзҳо ки маъракаи ниҳолшинонӣ оғоз ёфтааст, дар гулгаштҳои ин майдон низ гулҳои гуногун шинонда шуданд. нахустин шуда кормандони ҳукумати шаҳри хоруғ дар ин майдон ба шинондани гулҳои рангоранги садбарг оғоз намуданд. раиси шаҳр мирзонабод алишер худобердӣ иброз дошт ки шинондани гул савоб аст ва иҷбори мост, зеро ин растанӣ на танҳо зебандаи табиат гирду атроф, балки мояи илҳому дилхушӣ, мояи болида хотирии мардум мебошад. одамон аз оғози таърихи хеш дар ниҳоди худ зебопарастиро ҷой медоданд ва шинондани гул яке аз намунаҳои хислати зебопарастии инсонҳо мебошад. ҳамзамон гул гирду атрофро бо бӯи хуши худ муаттар намуда ба ҳастии одамон накҳат ва хотири ҷамъиро зам менамояд. барои зебо намудани майдони марказии исмоили сомонӣ 300 адад кӯчати гули садбарг аз дигар минтақаҳои мамлакат оварда шуда зина ба зина дар ин ҷо шинонда мешавад. бояд гуфт ки майдони исмоили сомонӣ зебандаи шаҳри хоруғ буда сол то сол таровати навро зам менамояд. дар маркази майдон пайкараи асосгузори давлати бузурги тоҷикон давлати сомониён исмоили сомонӣ гузошта шудааст ки бозгӯ аз таърихи кӯҳани миллати тоҷик мебошад. ҳамзамон нимпайкараи шахсони бароманди диёр дар ин майдон ҷо дода шуда ки дар солҳои гуногун дар рушди вилояти мухтори Кӯҳистони Бадахшон саҳми арзанда гузоштанд. дар як кунҷи майдон парчами серангаи давлати соҳибистиқлоли Тоҷикистон бо ҷалолу шаҳомат партавфишонӣ дорад ва дар кунҷи дигар нишони давлати соҳибистиқлоли Тоҷикистон сарафрозӣ дорад. имсол номиёи гулҳои рангоранги садбарг ба ҷалоли ин майдон шукӯҳи тозаро зам хоҳад намуд. дар маъракаи гулшинонӣ аз роҳбарияти шаҳри хоруғ сар карда ҳамаи кормандони идораву корхонаҳои шаҳрӣ иштироки фаъолона дошта, ин амал дар дигар гулгашту хиёбонҳои шаҳри хоруғ низ рӯи кор хоҳад омад. در قلعه خو مرکز ماموری ناحیه درواز ولایت مختاری کوهستان بدخشان جلسه شورای جمعیتی با حضور اعضایان شورا، معاونان رئیس، مدیران شعبه و بخش‌های دستگاه رئیس ناحیه و مقامات اجرایی حاکمیت دولتی، سرداران مقامات قدرتی، رئیسان جماعت‌ها و امام خطیب مسجد جامع برگزار گردید. ابتدا با سخنگویی سرمتخصص شعبه رشد اجتماعی و رابطه با جامعه دستگاه رئیس ناحیه پاچابی عبدالله‌زاده مقاله کاتب هماهنگ سازی شورای جمعیتی جمهوری تاجیکستان نامزد علم فلسفه سعیدوف ان با نام شورای جمعیتی منبر مکالمه میان حاکمیت دولتی و جامعه شهروندی مورد بررسی قرار گرفت. قید گردید که با تشبث و ابتکار پیشوای معظم و فیض‌پرور ملت محترم امام علی رحمان تشکیلات سیاسی و اجتماعی شورای جمعیتی جمهوری تاجیکستان تأسیس یافت و طی 25 سال اخیر است که در سمت تشکل جامعه شهروندی و مساعدت با تحکیم استقلالات دولتی تاجیکستان، اعمار دولتداری دموکراتی، حقوق بنیاد، دنیوی، یگانه و اجتماعی فعالیت ثمره بخش داشته در برابر مقامات اجرایی حاکمیت دولتی مسئولیت دارد. اهل ادراک اظهار داشتند که شورای جمعیتی جمهوری تاجیکستان شکل همکاری سیاسی و اجتماعی میان مقامات حاکمیت دولتی و جامعه شهروندی بوده در طول فعالیت خویش به منبر مکالمه، تحلیل و مشورت، تحمل پذیری، بدون
назарҳо ва табаддулоти назар мубаддал гашта дар атрофи худ беҳтарин ниҳодҳои ҷомеаи шаҳрвандии кишвар гирд овардааст. бо баҳрамандӣ аз фикри бикри аҳли сухан, маҷлиснишинони ҷаласаи шӯрои ҷамъиятӣ бо пурсишҳои худ ҷавобҳои саҳеҳу қонеъкунанда гирифтанд. роҷеъ ба масъалаи дуюми ҷаласаи шӯрои ҷамъиятӣ оид ба иҷрои қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулияти падару модар дар таълиму тарбияи фарзанд, мудири шуъбаи маорифи ноҳия Азизҷон Ғуломҷонов сухан гуфта, рафти иҷрои қонуни болозикрро дар боргоҳҳои илму маърифати ноҳия шарҳу тавзеҳи дақиқ дод ва ба пурсишҳои кормандони ҳифзи ҳуқуқи ноҳия ҷавобҳои қонеъкунанда дод. бо шарҳу тавзеҳи мудири бахши дин, танзим, анъана ва ҷашну маросимҳои назди мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳия, Назирзода Шаҳзод бобати омилҳои гаравидани ҷавонон ба ҳизбу ҳаракат ва созмонҳои ифротӣ, роҳҳои пешгирии он дар ноҳия аз нигоҳи ҷомеаи шаҳрвандӣ, ҷаласаи шӯрои ҷамъиятӣ дар ноҳияи Дарвоз ба кори худ ҳусни анҷом бахшид. раиси вилояти мухтори кӯҳистони Бадахшон Ёдгор Файзавд иброз намуд, ки имрӯз таҳти сиёсати созандаву бунёдкоронаи пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон барои фароҳам овардани шароити арзанда ҷиҳати зиндагии шоистаи мардум тамоми имкониятҳо дода шуданд ва мақомотҳои давлатии ҷомеаи шаҳрвандӣ ва сокинон имконият доранд ба сармояи хориҷӣ дастрасӣ дошта бошанд. хушбахтона дар қатори дигар бошандагони мамлакат сокинони вилояти мухтори кӯҳистони Бадахшон ҳам тавонистанд дар муддати кӯтоҳ бо пешниҳоди лоиҳаҳои ҷадид бо ташкилотҳои бо нуфузи байналмилалӣ ҳамкорӣ ба роҳ монанд ва ба ин васила мушкилотҳои ҷойдоштаи ҷомеаро бартараф ва сокинони вилоятро бо ҷои кори доимӣ таъмин намоянд. гуфта шуд, ки маҳз бо дастгирии институти ҷамъияти кушодаи бунёди мадад дар Тоҷикистон аҳли ҷомеа аз озмунҳои эълонгардидаи институт сари вақт бархурдор мегарданд. ба замми ин 50% толибилмони муассисаҳои таълимии ҳудуди вилоят тибқи квотаҳои институт ба таҳсил фаро гирифта мешаванд. директори институти ҷамъияти кушодаи бунёди мадад дар Тоҷикистон Назархудо Дастамбоев ба таври мушаххас оиди фаъолияти институт маълумот пешниҳод намуда иброз намуд, ки институт тибқи чаҳорчӯбаи қонуни ҷумҳурии Тоҷикистон бо 3 ҳадаф фаъолият дорад. гуфта шуд, ки фаъолияте ки дар ҷодаи илму техника ва соҳаи иҷтимоӣ то ба имрӯз пиёда гардидааст, дар он албатта ба кормандони маҳаллӣ такя карда шуда мушовирони маҳаллиро дар ин ҷода интихоб менамоянд. дар робита ба супоридани ҳуҷҷатҳо барои лоиҳаҳо дар қатори дигар минтақаҳои мамлакат вилояти мухтори кӯҳистони Бадахшон низ имконияти гирифтани маблағҳои зиёдро дорад, аммо баъзеашон ба ҳадаф намерасанд, зеро барои сари вақт пешниҳод намудани ҳуҷҷатҳои лозимӣ монеаҳои зиёд ба монанди мушкилоти паст будани сифати интернет мушоҳида мегардад. Назархудо Дастамбоев оиди грантҳое ки дар ҳудуди вилоят амалӣ гардиданд табодули назар намуда аз раванди пасти ҳисобдиҳӣ изҳори норозигӣ баён намуд. дар мавриди лоиҳаҳои амалишаванда ба монанди рушди таҳсилоти фарогир, омӯзиши барвақтии кӯдак ва дигар лоиҳаҳои инфиродӣ ки ба дарди ҷомеа равона гардиданд маълумот манзур намуд. зимни ҷаласа масъулини сохторҳои давлатӣ ва ташкилотҳои ҷамъиятӣ ки дар ҳамкорӣ бо институти бунёди мадад дар Тоҷикистон лоиҳаҳои гуногунро пиёда намуда ба муваффақиятҳои назаррас ноил гардидан иштирок намуда аз натиҷаҳои фаъолияти лоиҳа ахборот доданд. раиси вилояти мухтори кӯҳистони Бадахшон Ёдгор Файзав ва Назархудо Дастамбоев барои тақвияти ҳамкориҳои минбаъда ва ҷалби ҷомеаи шаҳрвандӣ ба гирифтани грантҳои ин ташкилоти бо нуфузи байналмилалӣ таклифу пешниҳодоти судмандро ба миён гузоштанд. Динашон Мардов сардори раёсати маорифи вилояти мухтори кӯҳистони Бадахшон дар оғоз ба мудирони муассисаҳои таълимие, ки шогирдонашон дар олимпиадаҳои фаннӣ сазовори ҷои ифтихорӣ гардиданд, изҳори сипос баён намуд. сармутахассиси раёсати маорифи вилоят Мунир Шикориев оиди корҳои санҷишӣ аз ҷониби гурӯҳи кории раёсат дар ноҳияи Ишкошим ва Мурғоб оиди ҳуҷҷатгузории дуруст тибқи низомномаи муқаррар гардидаи Вазорати маорифи ҷумҳурии Тоҷикистон, ҳолати қарздорӣ, назорати фаъолияти китобдорон ва дастрасии хонандагони муассисаҳои таълимӣ ба китобҳои дарсиро ибрози назар кард. гуфта шуд, ки гарчанде дар дастрасии китоби дарсӣ барои хонандагон баъзе имтиёзҳо рӯи кор оварда шуда бошанд ҳам камбудиҳо дар ин раванд то ба ҳол ҷой доранд. гуфта шуд, ки дар ноҳияи Мурғоб дар қиёс бо дигар шаҳру навоҳии вилоят нархи китоби дарсӣ ба маротиб гарон буда, аз масъулони соҳаи маорифи ин ноҳияи дурдаст даъват ба амал оварда шуд, ки корро дар самти таъмини пардохти маблағи кирояи китоб то андозае пардохт намоянд. барои аҳли нишаст рӯйхати қарздорӣ аз рӯи истифодаи китоб дар шаҳру навоҳии вилоят ба тариқи реалӣ манзур
манзур карда шуда ба ҳар як иштирокчӣ супориш дода шуд ки дар ин ҷода ба раёсати маорифи вилоят ҳисоботи дурустро пешниҳод намоянд. Вобаста ба норасоии китоби дарсӣ низ гузориши мушаххас дастрас карда шуд. Ёралӣ Борониев, сардори кабинети методии раёсати маорифи вилоят, аз хусуси натиҷаи фаъолияти омӯзгорони муассисаҳои такягоҳии ноҳияи дарвози вилояти мухтори Кӯҳистони Бадахшон ахборот дода қайд гардид ки мактабҳои такягоҳӣ дар ҳолати хуби санитарӣ қарор дошта, фаъолияти кабинети методӣ низ назаррас мебошад. Дар баробари ин мушкилот низ дар фаъолияти ин муассисаҳо мавҷуд буда, дар ҳолати ногувор қарор доштани китобхонаҳо, таъминот бо омӯзгорони соҳибтахассус, дастрасӣ ба технологияи муосир ва дигар масъалаҳои мавҷуда ба миён гузошта шуданд. Одинашон Мардов, сардори раёсати маорифи вилояти мухтори Кӯҳистони Бадахшон, иброз намуд ки пешравии фаъолияти соҳаи маориф аз кори масъулони кабинети методӣ маншаъ мегирад. Аз мутассидиёни ин соҳа ва мудирони маркази рушди истеъдодҳо ки дар омода намудани кадрҳои соҳибтахассус саҳмгузорӣ менамоянд, даъват намуд ки сифати корро беҳтар ба роҳ монда, ҷиҳати иштироки фаъоли хонандагон дар олимпиадаҳои фаннӣ саҳмгузорӣ бештар намоянд. Масъалаи саввум ба таҳлили натиҷаҳои иштироки хонандагони муассисаҳои таълимии қаламрави шаҳру навоҳии вилоят дар олимпиадаҳои фаннӣ ва фосилавӣ бахшида шуд. Меҳроб Муаллимшоев, директори маркази рушди истеъдодҳои навраси раёсати маорифи вилоят, арз дошт ки беш аз 5000 нафар хонандагон дар олимпиадаҳои сатҳи ноҳиявӣ ширкат намуда, аз ин теъдод зиёда аз 2000 нафар ба даври вилоятӣ роҳат гирифтанд. Дар олимпиадаи ҷумҳуриявӣ имсол вилояти мухтори Кӯҳистони Бадахшон тавонист 5 медали тиллоро ба даст оварад. Шумораи иштирокчиёни олимпиадаҳои фаннӣ дар ноҳияи Шуғнон бештар мебошад. Танҳо хонандагони муассисаҳои таълимии ноҳияи Мурғоб вобаста ба хунукиҳои фасли сармо ва банд будани роҳ имконияти иштирок карданро дар олимпиада пайдо накарданд. Бо вуҷуди ҳамаи ин, сардори раёсати маорифи вилоят аз мудирони шуъбаҳои маориф ва муассисаҳои таълимии шаҳру навоҳии вилоят ҷиҳати боз ҳам зиёд намудани сафи хонандагони фаъол бо як омодагии том барои озмунҳои минбаъда супориши қатъӣ дод. Оиди дохилшавӣ ба донишгоҳу донишкадаҳои олӣ тариқи маркази миллии тестӣ назди президенти ҷумҳурии Тоҷикистон низ ёдоварӣ гардид ки дар қаламрави вилоят ба бисёр муассисаҳои таълимӣ муяссар гардид ки хатмкунандагонашон пурра ба донишгоҳҳои олии кишвар ва берун аз он дохил шаванд. Ин натиҷаи хуби фаъолияти шуъбаи маориф ва муассисаҳои таълимиро нишон медиҳад. Новобаста аз мушкилиҳои ҷой дошта дар шароити Кӯҳистон, аҳли маорифи вилоят бар он талош равона месозанд ки барои ин миллату давлат беҳтарин насли ояндасозро омода намуда, барои фаъолияти минбаъдаи соҳа низ саҳми арзишманди хешро гузошта бошанд. Дар фарҷом масъалаҳои ҷорӣ муҳокима гардида, баҳри беҳбудии фаъолияти минбаъда аз ҷониби аъзоёни шӯро таклифу пешниҳодот манзур карда шуд. омодагӣ ва сазовор истиқбол гирифтани ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи дарвози вилоят мухтори Кӯҳистони Бадахшон корҳои ҳободонии созандагӣ бо маром дар ҷараён буда, чандин иншоотҳои муҳими хоҷагии ноҳия мавриди истифода қарор гирифта, бунёди дигар биноҳои таъйиноти гуногун ҳидома ёфта истоданд. Якешон ин иншоот сохтмони бинои маркази ҳадлия дар ноҳияи дарвоз мебошад. Бино аз 2 ошона ва таххона иборат буда, корҳои бунёдӣ дар он аз соли 2020 оғоз гардида буданд. Корҳои сохтмониро дар ин иншоот ҷамъияти дорои масъулияти маҳдуди васли тоҷик ба ҳуда гирифта, аз тарафи Вазорати ҳадлияи ҷумҳурии Тоҷикистон маблағгузорӣ карда мешавад. Дар сохтмони бинои маркази ҳадлия дар ноҳияи дарвоз ҳоли ҳозир 10 нафар бинокорон ба кор ҷалб гардида, бо андовакунии дохили бино машғул мебошанд. итминон аст ки ин бино дар арафаи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ба истифода дода мешавад. бахшида ба 30-мин солгарди истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон ва натиҷагирӣ аз фаъолияти яксолаи Мактаби санъати шаҳри Хорӯғ, барномаи пурмӯҳтавои консертии толибилмон ва омӯзгорони ин мактаб доир гардид. Барномаи консертӣ дар қасри фарҳанги шаҳри Хорӯғ баргузор шуда, қисмати якуми он аз намоиши ҳунарҳои дастӣ ва рассомӣ иборат буд. Мактаби санъати шаҳри Хорӯғ дар аввали соли تحصیل 2021 امروز در تالار قصر فرهنگ شهر خاروغ کنسرت ثباتی خود رو یعنی طی یک سالی که آموزگاران مهنت کشیدن و به خوانندگان درس دادن، امروز به تماشابینان و بولیدین آنها نمایش میدهند و من به آنها با بارای کلام و تشکر کلام میگویم. طالب‌العلمان مکتب صنعت دستاوردهای خویش‌را در نمایش پیشکش نمودند که بازگو از کامیابی و موفقیت‌های دستپروران آن میباشد. در اینجا افتخارنامه و سپاسنامه طالب‌العلمان جا داده شده، همزمان غالبان آزمون‌های سطح جمهوری از فعالیت و زحمت‌های خویش ابراز سخن نمودند. معاون رئیس شهر خاروغ الچای مرادبکزاده و دیگر متخصصان ساحه و گروه کاری حکومت شهر از نمایش دیدن نموده
با هنرمندان جوان و استعدادهای با مهارت صحبت‌آرایی نمودند. برنامه کنسرتی از 23 نمایش عبارت بوده از خور عمومی آغاز یافت. هر یک برآمد طالب علم با مهارت بلند منظور گردید. نمایشی هنرهای مردمی کارکرد خوانندگان مکتبی صنعت شرق را تماشا کردیم که خیلی جالب است. اگر همه مکتبات چنین گرمی را نسبت قرار حکومت جمهوری تاجیکستان درباره بلند برداشتن مقام هنرهای مردمی کار کنند، کار ما 100% میشود. همه آن نمودهای پیشنهاد شدگی اگر دسترنج خوانندگان باشد خیلی خوب است، در سطح بلند قرار دارند. هم چکندوزی که برای نقطه‌ها پوشاندگی هم مربافی، هم صنعت تصویری خوانندگان که روی تصویر آوردن خیلی در سطح بلند قرار دارد. تشکر زیادی به شعبه فرهنگ شهر خاروق، به مقامات محلی حکومت دولتی شهر خاروق و سروری همین مکتب تشکر زیادی که چنین چاره‌بینی با نفوذ را تشکیل کرده است. تشکر زیاد. باید گفت که مکتب صنعت شهر خاروق در سال 1957 تشکیل یافته در تقویت صنعت منطقه نقش کلیدی دارد. تا به امروز صدها خوانندگان این مکتب در سمت رشد صنعت ملی برای مردم خدمت اهلانه دارند. امروزها 167 نفر طالب علم در 8 مرکز تعلیمی در مکتب به آموزش فرا گرفته شدند. باید گفت که امسال دو دست پرور این مکتب در آزمون کودکانه سطح جمهوری پروین اشتراک نموده سزاوار سپاسنامه و جایهای ارزنده گردیدند. همزمان طی 2 سال است که طالب علمان مکتب صنعت شهر در آزمون سطح جمهوری تاجیکستان وطن عزیز من سزاوار جایهای یکم و دوم می‌گردند. امسال نیز طالب علمان مکتب به این آزمون آمادگی جدی دارند. عین زمان 2 ختم کرده مکتب در شهر سانت پترزبورگ فدراسیون روسیه در کالج کامپوزیتوری، 3 ختم کننده مکتب در شهر مسکو در کالج رسامی و اینچنین 7 نفر ختم کنندگان مکتب در دولت چین در آموزش نازکی‌های کسب رسامی و تعلیم فرا گرفته شدند. 10 ختم کنندگان مکتب در شهر دوشنبه در مکتب‌های عالی آموزش صنعت ملی تعلیم خویش را دوام داده ایستادند. این برنامه کنسرتی به تنین جشن والا مقام ملت 30 سالگی استقلالیت وطن بخشیده شده از جانب تماشابینان بهای بلند گرفت. در انتهای چاره‌بینی به همه اشتراکداران افتخارنامه‌ها تقدیم گردیدند. شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در شهر خاروق با اشتراک سردار شعبه آگاهانی، پیشگیری حقوق ویرانکنی بین نابالغان و جوانان ریاست وزارت کارهای داخلی در ولایت مختار کوهستان بدخشان، پدپولکوونیک میلیسیا رستم شاهی مردانов، معاون سردار شعبه وزارت کارهای داخلی در شهر خاروق دولتزاده شهریار، مسئولین شعبه آگاهانی، پیشگیری حقوق ویرانکنی بین نابالغان و جوانان ریاست وزارت کارهای داخلی و شعبه وزارت کارهای داخلی در شهر خاروق، سردار ریاست کار با جوانان و ورزش ولایت مختار کوهستان بدخشان، اینچنین مدیر بخش کار با جوانان شهر خاروق با نورسان و جوانان فعال شهر خاروق واخوری سودمند دایر نمودند. در واخوری ضمن برآمد سردار شعبه آگاهانی، پیشگیری حقوق ویرانکنی بین نابالغان و جوانان ریاست وزارت کارهای داخلی در ولایت مختار کوهستان بدخشان از دستگیری و غمخوری‌های پیشوای ملت محترم امام علی رحمان و رهبریت وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان نسبت به نورسان و جوانان قشرهای آینده‌ساز دولت و ملت یادآوری نموده قید داشت که در دوران صاحب استقلالی مملکت محض با دستگیری‌های همه‌جانبه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان برای نورسان و جوانان کشور تمام امکانیت‌ها و شرایط خوب فراهم آورده شده است. ما امروز در واخوری که با کارمندان ریاست وزارت کارهای داخلی برگزار گردید اشتراک کرده، ما در واخوری درباره دست کشیدن از جنایتکاری، دست نزدن به دزدی و غارتگری مال و ملک مردم و نشهربندی به خود معلومات کافی را گرفتیم و ما با چنین پیشوا محظم ملت فخر میکنیم که برای ما چنین شرایط ها رو یعنی مهیا ساخته که ما بیشتر جوانان باید به مطالعه کتاب یعنی بیشتر عالی داخل شده دانش خود را سرقر دهیم و به خلق وطن خود صادقانه خدمت کنیم و همیشه به وطن ما صادق بمانیم.
قید گردید که متحد گردیدن نورسان جوانان فعال بهر آبادانی و سازندگی و سهمگذاری نمودن در پیشرفت و ترقیات کشورمان مدت چند سال اخیر در جمهوری نظررس میباشد. فعالیت نورسان جوانان شهر خاروخ در برابر دیگر جوانان منطقه‌های مملکت نیز در تامین ترتیبات جمعیتی و پیشرفت آبادانی و سازندگی و شکوفایی کشور عزیزمان تاجیکستان به غایت بزرگ معنی داد گردید. دوام فعالیت چند سال اخیر جوانان فعال شهر خاروخ از خود مسئولیت بلند را نشان داده هنگام دعوت به صف قوه‌های مسلح کشور اولین شده خود اختیاراً سفربر کرده شدند که این محض از وطن دوستی و میهن‌پرستی و خدمت به وطن مادر دانسته می شود. در واخوری با نورسان و جوانان قید کرده شد که امروزها وضعیت دشوار داخلی و درگیری‌های مرزی دولت جمهوری اسلامی افغانستان هر یک ما را وادار می سازد که زیرکی سیاسی را از دست نداده فریفته سخنان جنایتکار گروه‌های تندرو و منفعت‌جو نگردیم و برعکس وقت پرقیمت خود را برای مطالعه کتاب مشغول شدن به ورزش و کارهای آبادانی و سازندگی صرف نماییم. قید گردید که امروز نورسان و جوانان فعال شهر خاروخ در صفهای خود طالب علمان، دانشجویان و فعال جوانان کسب و کار گوناگون را متحد نمودند و در پیشرفت جامعه از خود سهم ارزنده را گذاشته ایستادند. جوانان و نورسان فعال شهر خاروخ پیوسته در همه آزمون‌های جمهوریوی، چاره‌بینی‌های ناحیوی، ولایتی و واخوری و صحبت‌ها که در داخل کشور عزیزمان تشکیل می‌گردند اشتراک نموده همیشه سعی و تلاش دارند که در پیشرفت و شکوفایی وطن عزیزمان آرامی و آسایشتگی مردم، حفظ ترتیبات جمعیتی، پیشگیری شامل شوی جوانان و نورسان به هر گونه تشکیلات و گروه‌های جنایتی و سد راه هر عمل و کردارهای نامطلوب برخی از جوانان حصه گذار باشند. ذکر شد که امروز برای تحصیل و فراغت و مشغول شدن به هر گونه مشغولیت‌ها برای جوانان تمام شرایط‌ها مهیا می‌باشند. با دستگیری به واسطه وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان گنرال پالکوونیک میلیتسیا رحیمزاده رمضان همراه جوانان شهر و نواحی ولایت در آزمون‌های جمهوریوی فروغ صبح دانایی کتاب است و تاجیکستان وطن عزیزی من فعالانه اشتراک نموده سزاوار جای‌های نمایان گردیدند که این باعث تحسین می‌باشد. افتخار از آن دارم که امروز از طرف ریاست وزارت کارهای داخلی با ما صحبت گذراندند و در صحبت‌های خود قید کردند که برای پیشگیری نمودن جنایتکاری کارهای مهم را بررسی نمایند و بعد از آن پیشوا ملت برای فراهم و آوردن هر گونه شرایط‌ها برای نسل امروزه فرد کتابخانه‌ها و دانشکده‌های گوناگون را بزرگ را ساخته به استفاده داده است. بعد یک نسل امروز فرد سالم فکر می‌تواند از کتابخانه‌ها آزادانه کتاب را گرفته مطالعه نماید و پیشرو ملت برای هر یک نسل امروز فرد سالم فکر حق و حقوق اجازه داده است که می‌تواند در دانشگاه دولتی خود و بیرون از آن می‌تواند تحصیل علم نماید و بعد برای آینده خود کارهای مهم انجام داده تواند. من خودم سعی کوشش میکنم که برای مقصد بلندترین رسیدن دانش مکمل را گرفته در دانشگاه‌های دولتی و بیرون از آن فعالانه تحصیل نمایم. در فرجام واخوری نورسان و جوانان فعال شهر خاروخ برای دستگیری‌های پیوسته به اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و وزیر کارهای داخلی منتداری صمیمی خود را بیان نموده ابراز عقیده نمودند که در جواب به این همخواری‌ها پیوسته کوشش خواهند نمود که به وطن صادقانه خدمت نمایند و برای پیشگیری شامل شوی جوانان به هر گونه حزب و حرکت‌های تندرو، گروه‌های منفعت‌جو جلوگیری نموده دوستی بین جوانان منطقه‌های کشور را مستحکم‌تر نمایند. در واخوری نورسان و جوانان فعال برای اشتراک و اشغال نمودن جای‌های نمایان در آزمون‌های جمهوریوی از نام سردار ریاست وزارت کارهای داخلی در ولایت مختار کوهستان بدخشان با افتخارنامه‌ها سرفراز کرده شدند. در مؤسسه آزمون فروغ صبح دانایی واقعا دوستداران زیاد را در بین کودکان و نورسان پیدا کرد، زیرا آزمون مذکور نه تنها برایشان غذای معنوی عطا میکند بلکه غذای مادی نیز در پی دارد. یک کودک یا نورس بار اول امکانیت دارد که با استفاده از دانش و جهانبینی صاحب مبلغ گردد. پرزیدنت جمهوری تاجیکستان با این امر سری وقتی خود توجه کودکان و نورسان را دومباره به کتابخانه جلب نموده به مقصد فراهم آوردن شرایط مساعد برای شاگردان و فرزندان و همطرفه آماده نمودن آنها به آزمون مذکور به والدان و آموزگاران نیز مکافات ارزنده پیش بینی نمودند. دیرکتور این مؤسسه تعلیمی محمدشاه شیرینوف گفت که در چند سال اخیر شبکه جهانی اینترنت کودکان و نورسان را نیز مایل خود گردانیده است و بیشتر وقت خود را صرف تماشای هر گونه نوارهای دور از معنی و مقصد و پر از زوراوری و تشویق فرهنگ بیگانه میکنند، در حالی که خلق تاجیک دارای ادبیات غنی و پرذکاوت و پرحکمت می باشد که در حال حاضر توجه محققان و پژوهشگران جهانی را به خود جلب نموده است. همانا مثال آوردن کافی است که 3 سال پیش اثر مثنوی معنوی جلال‌الدین
балхӣ яке аз пурхондатарин китоб дар амрико интихоб шуд. директор муассисаи мазкур гуфт ки дар озмуни имсолаи фуруғи субҳи доноӣ китоб аст зиёда аз 30 хонанда ширкат доштанд ки 4 нафарашон ба даври ноҳиявӣ рохат гирифтанд ки яке аз онҳо орзу ҷоналиев мебошад. даври якуми озмун фуруғи субҳи доноӣ ки дар муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ дар дохили мактабӣ гузашт зиёда аз 40 нафар хонанда иштирок карданд ки аз онҳо 4 нафаршон сазовори ҷои якум шуда тайёрии худро ба даври дуюми ноҳиявӣ дида истоданд. дуюм номинатсияе ки дар соҳаи илм фуруғи маърифат ки зиёда аз 60 нафар хонанда дар муассиса мусобиқаҳои дохили мактабиро гузаронда аз он ҷумла 6 нафар барои ба ноҳияи ванҷ рохат гирифтанд. این برنامه‌هایی که تشکیل کرده شدند برای بهترشوی صفت تعلیم تربیت برای برداشتن دانش و ملکه مهارت خوانندگان یاری خود را می‌رسانند. ҳоло хонандагон ба даври ноҳиявӣ амроҳ бо омӯзгорону волидон ба даври ноҳиявӣ омодагӣ мебинанд. онҳо итминон доранд ки дар даври дуюми озмун шарафи муассисаи таълимиашонро баланд хоҳанд бардошт.